ابا، اے ما نزاناں، اے کجام ماہ ایں؟ اے ماہ را شو گڈی جاڑا۔ گڈی جاڑا۔ ہاں۔ نہ، بلوچ اے موسم ءَ چی شن؟ موسم ءَ را شن بشام۔ بشام، ہاں۔ ایشرا شپ ہمیں تیر بند ہے، تیر بند ہاں۔ تیر بند ہاں۔ ہاں۔ پشتا ٹیٹ چے کنگا ہے، گروک مروک جنگا ہے۔ ہاں، جمر ہمشہ بستا۔ تیر بند۔ ویسے انو مطلب جمر کجا ہے؟ پچو زانے کجا جگہ؟ جمر آ گو جاؤ سرا، نوندڑا، پیراندر۔ ہاں۔ چکا تاریخ ہے مرچی؟ اچھا، 11 تاریخ۔ 11 جون ہے نا؟ ہاں۔ ہاں۔ چیا؟ مارا بلوچی ماہ گڈی جاڑ ہے، تاریخ جون ہے۔ 11 جون نا؟ 11 جون۔ اچھا، یہ بلوچی اشرا گوشن تیر بند۔ تیر بند گوشی؟ ہاں، تیر بند، جمر موسم ءَ را گوشن۔ ما گوشی ایشرا شو تیر بند موسم۔ تیر بند۔ تیر بند گوات ہا ترندیں، درچاں بجی اور ترندیں۔ ہاں، ساری چکرا بھی گوشتے چے گوات تو درچاں لوڑیں۔ ہاں۔ مطلب چے ہمیشہ؟ تیر بند پور ہر دو ترندیں، زال است نرمیں، پدا سویل ترندیں۔